Donc, avant de parler sur le protocole SCP, on va voir quelques problèmes. Donc, quelques problèmes. Regardez quelques problèmes. J'ai déjà préparé une image pour vous. Imaginez-vous que l'ordinateur, ça veut dire PC1, a envoyé un message en broadcast. Donc, là, ça, c'est un message en broadcast. Ce message va envoyer vers le switch. Le switch ne connaît pas la destination. Qu'est-ce qu'il va faire? Il va envoyer le message en broadcast, comme ça. Et comme ça. Donc, attendez. Normalement, comme vous voyez, le switch 1 va envoyer le message vers SW2 et SW3. SW2 aussi, il va envoyer le message en broadcast vers SW3. Vous voyez? SW3 aussi va envoyer le message vers SW2 et PC2. En fin de compte, le résultat est comme ça. Donc, un message de PC1 vers SW1, vers SW2, vers SW3, vers PC2. Et en même temps, avec la même trame, que je me suis au 4 qui me cache vers SW3, SW3 ou 10. On est radin taho, une boucle. Il y a un équipe qui a le message TMC, t'as déjà. TMC. تاعو درجة شوفوا بي سي صيفط ان ميساج في الاخير عاودوا رجعوا ليه 3 ميساج ما رجعش ليه غير ميساج واحد رجعوا عنده 3 ميساج هذا نورمالمون وليو باش يمشي عنده ميساج واحد ولا واصلين 3 ميساج فوي اذا هنايا كاين عندنا ان بروبليم ديال لي بوكل ولو عندنا هنا لي بوكل داكوغ بروبليم ديال لي بوكل مزيان بروبليم نتاع لي بوكل واخا سي بون اي لي بوسيبل نصيفطو داك لو ميساج اونيكاست يعني سوا برودكاست سوا اونيكاست كيف ما كتشوفوا معايا دابا مثلا البي سي 1 صيفط ان ميساج اون اونيكاست الى انفويي ان ميساج اون اونيكاست فيغ باغ اكزومبل بي سي 2 ها هو البي سي 2 مي لاحظوا معايا ملي كيوصل لو ميساج فيغ الاس دبليو 1 الاس دبليو 1 ما عارفش لا ديستيناسيون فين كاينه اكزاكتومون دونك كاس كيل فا فير il va envoyer le message vers SW2 et aussi vers SW3. Bah, regardez d'abord. D'abord, on a le SW2 qui a reçu le message, mais on a le SW3 qui est radié dans le PC2. Ou le SW1 reçoit le message, le SW3 régulier vers le SW2. Ou radié tout cas, on a duplication. C'est moi une duplication. Ça marche, Chebeb. C'est une duplication. Vous comprenez maintenant. Et donc, on a un problème, le broadcast, les voix, les boucles. On a un autre problème. ديال دوبليكاسيون من بعد هادشي شنو غادي يوقع ابخي هاد لا دوبليكاسيون شنو غادي يوقع اكزاكتومون نورمالمون هاد لو سويتش هذا فاش غادي يوصلوا لو ميساج غادي يوحل في لي زادريس ماك يعني دوك لي زادريس ماك غيبغي اجوتيهم لا طابل غيلقى دي بروبليم سا مارش شباب غيلقى دي بروبليم علاش غادي توقع ليه لانستابيليتي ديال الطابل ماك كتولي ديك لا طابل ماك انستابل اذا شحال عندنا من مشكل دابا 3 بروبليم ايفيكتيفمون اذا هنايا غادي نقول لك فواغ ايماج اون ولاحظ معايا باش تستافد دونك باغ اكزومبل سي اون خام داكوغ نا دو ديستيناسيون اتوندي نا با دو destination valide donc je n'aurai pas l'air il va tourner en broadcast il va tourner en broadcast jusqu'à la tempête de broadcast en anglais que ce soit broadcast storm très bien allez la première des choses si par exemple une trame qui ne dispose pas une durée de vie qu'est ce qu'il va faire il va tourner en boucle infinite loops exactement
Vous voyez? Exactement. Ou Ashnoumen Bet, donc après, c'est le problème et même en des messages unicast, on peut tomber dans l'instabilité de la table Mac. Donc le Mac table instability. Ça marche jusqu'à maintenant. Donc c'est quoi la solution proposée? La solution proposée, c'est de bloquer une liaison. Quand bloquer la liaison, plusieurs problèmes. Il faut bloquer la liaison. Tu bloques la liaison, tempête de broadcast. Tu bloques la liaison, l'instabilité de la table Mac. Ainsi de suite. Est-ce que c'est clair? Donc, ça, c'est une solution. Ça marche jusqu'à maintenant. Donc, la solution proposée, c'est bloquer les liaisons qui font des boucles. N'est-ce pas? Ça va être le débat bien? وهنا فين غادي يجي ال اس تي بي وغادي نقول لك هنايا اي سي لاريفي دو اس تي بي دونك نشوفو دابا اس تي بي اس تي بي اون جينيرال اس تي بي اون جينيرال سي سبانين تري بروتوكول Spanning Tree Protocol. Là, je dis Spanning Tree Protocol. Je vais te dire, par exemple, il y a 9 de switch. D'abord, on a déjà vu justement un exemple de 3 switches. Imaginez, il y a des switches. Alors, je vais te dire, une boucle, là. Plusieurs boucles. Plus que ça. Brine CDNJ, on fait le mouchki, on fait le STP. On fait le STP. Justement, le STP, on fait le mouchki. Il faut réorganiser l'architecture. Vous voyez? Une architecture qui se forme d'un tree, se forme d'un arbre. D'accord? Ça marche. Et dans la première des choses, c'est un spanning tree, un layer 2 protocole. C'est un protocole de la couche 2. À Schnuddor Diallo. Il permet de garder une topologie LAN composée de switch, vous voyez, composée de switch sans boucle. Et quand je fais des boucles, c'est le but de mon boucle. Voilà. Voilà. Là, je vais vous dire le STP. STP, je ne sais pas exactement. Alors, STP, on voit, régulièrement, des trains, qui sont mon BPDU, il y a Bridge, Protocol, Data, Unite, pour choisir un switch route afin de couper des liaisons contre les boucles et autre chose. Exactement. Mais bien. هذا SCP en général. حنا غادي نشوفو SCP comment ça marche. Ça veut dire SCP qui fait ce qu'il y a. Mais avant de parler sur ça,
غادي نهضروا على لي فاريونت. لي فاريونت اس سي بي كيفاش جاوا. دونك بالنسبه لي فاريونت اس سي بي، اول حاجه كاين عندنا الاس سي بي، كاين عندنا من بعد البي في اس تي اكزاكتومون، كاين عندنا البي في اس تي بلس، كاين عندنا الار اس تي بي، وكاين عندنا الار اس بي في اس تي والبلاس اللي كاينه فيه بالضبط، وعاد عندنا الام اس تي بي. اكزاكتومون. دونك اس تي بي اون جينيرال سي ان ستاندار، داكوغ سي ان ستاندار 802.1D. دونك لا لاحظتوا معايا هذا كيبقى اس تي بي سيسكو، داكوغ اس تي بي سيسكو سا مار جيسكا مانتونو. بالنسبه للبي في اس تي بلس سي ستاندار اي 3 او الار اس تي بي، دونك ستاندار 802.1 ال سي بي ان دبليو اه ان دبليو فوالا. الار بي في اس تي حتى هو اس تي بي سيسكو، اس تي بي سيسكو. بقى لينا الام اس تي بي، الام اس تي بي سي ستاندار 802.1S. ها هما هاد لي ستاندار خصكم تعرفوهم بهاد الطريقه بحال هكا. دونك غوكاردي، دونك سي اون باغل سوغ ال اس سي بي الي اتيليزي باغ دي بريدج، دي بريدج او بيان سكون ابل دي بون، باسكو لو بون نو كومبخون با دي فيلان. يعني دي لو ديبي دو لانفورماتيك اون باغل با سور دي فيلان. ان سويتش سي ان ريزو، ما كانوش عندنا دي سو ريزو او بيان دي ريزو فيرتويال. كان عندنا شنو، كان ملي كنهضروا على اس تي بي باغ دي بريدج، دي بريدج هما سون بحال دي كوميتاتور، سي كوم دي كوميتاتور مي ايل نو كومبرون با دي فيلان. بريدج ايت ان كوميتاتور كي ne comprend pas des VLAN. Mais il fait un petit des VLAN. Donc après ça, j'ai maintenant le PVST, le Peer VLAN STP. D'accord? Peer VLAN STP. Donc utilisé par des switches. يعني نورمالمون ان سويتش سبورت لي فيلان. واش غاديين معايا دابا ياك؟ من بعد البي في اس اس تي بلس وهنايا ال ترافاي اونيكمون افيك لو بروتوكول اي اس ال اللي هو انتر سويتش لينك. وهذا سي ان بروتوكول داغريغاسيون، سافي دير بروتوكول دو ترانكينغ. جوسكا مانتونو سي بون. من بعد جا البي في اس تي بلس، هذا نورمالمون كوم بي في اس تي مي اول il travaille avec d'autres vinculants. Ça marche, d'autres vinculants. C'est un protocole de trunking. Avec le protocole d'agrégation, protocole, c'est bon en français, c'est avec eux. Après ça, le problème, le PVST Plus, qui a un problème de convergence. La convergence est égale à 50 secondes. Là, et si je parle sur le SCP, je parle sur le PVST, je parle sur le PVST
place. Et là, on a un problème de latence. 50 secondes, c'est trop pour une entreprise. Et quand tu as mis le chat, pour cela, j'ai le RSTP, les voies rapide STP. Ça marche. Rapide STP. Donc, rapide STP, c'est seulement pour la convergence, les 4-12, combien de temps? C'est seulement 20 secondes. C'est seulement 20 secondes. Donc, on a rapide PVST. Donc, c'est aussi la convergence en 20 secondes. Voilà. Le problème, c'est que on a plusieurs VLAN. Si on parle sur plusieurs VLAN, c'est un switch. Il faudrait qu'on indique un switch, par exemple, qui contient plusieurs VLAN. Ou le STP, ou le PVST en général, on dit le PVST, le PVST plus et le RPVST, qui est basé sur le VLAN. Ça veut dire que un commutateur, tu dois taper Spanning Tree VLAN X route primary pour changer le switch route. Ou là, par exemple, Spanning Tree VLAN X, par exemple, priorité. Tu dois changer la priorité. Ou imaginez un 50 VLAN, ou je vais prendre un bit de VLAN. Donc, ce n'est pas facile. Vous voyez? Donc, c'est la perte du temps. Un 50 VLAN, et on veut changer la priorité pour un switch X. Par exemple, les informations, ce n'est pas facile. Pour ça, j'ai le multiple STP. Le multiple SCP. D'accord? Le multiple SCP. Donc, normalement, pour un groupe ou instance des VLAN. Mais qu'un groupe instance, ça veut dire tu vas regrouper quelques VLAN. Mais un groupe, ça veut dire tous les VLAN. Ça marche. Le principe, ça veut dire STP, comment ça se passe? Yani, STP, كيفاش كيخدم؟ شنو هي لا ميثود اللي تيخدم بها؟ شنو تيطبق؟ شنو كيدير؟ اكسترا اكسترا. دونك نورمالمون شوف ملي كنقولوا برانسيب صافي دير كتهضر على الغوريثم اس تي بي كيفاش تيخدم. دونك لاحظوا معايا هنايا كوم فو فويي عندنا اون اركيتكتور كوم فو فويي وهذا غادي نهضروا علاش اختاريناه الروت بريدج. دونك عندهم لي زادريس ماك. دونك عندنا دي سويتش كيف ما كتشوفوا معايا فوالا سويتش 1 سويتش 2 سويتش 3 سويتش 4 سويتش 5. دونك كل سويتش عنده اون ادريس ماك واحد جوج ثلاثه اربعه خمسه شاك سويتش عنده اون ادريس ماك. حنا مازال ما كنهضروا لا على بريوريتي لا على حتى شي حاجه غنشوفوا البريوريتي ابخي. دونك روغاردي هنا عنده 0062 0081 هنا عنده فوالا عنده 7 في الاول هنا عنده 1 هنا عنده بي. Donc, on va éviter les trois switches, SW3, SW4, SW5. On va éviter le SW1 ou le SW2. Il commence par 0000. 0, 0, 0. Après 00, on a 62, on a 81. Donc, on va éviter le switch 2 ou on va éviter le SW1 comme un switch route. Vous voyez? C'est bon jusqu'à maintenant. Voilà. Donc, on a 5 points ici. C'est que tous les switches, les switches comme les l'indic, d'accord, de la topologie, parce que les canaux de Kalmara, donc regardez, échange régulièrement. D'accord, régulièrement, ça veut dire chaque 2 secondes. Ça marche. En multicast. Au multicast, quand on a une adresse MAC. Alors, fait l'adresse MAC multicast. Alors, fait l'adresse MAC multicast. Donc, qu'est-ce que vous avez 01-80- C2 tiré. Voilà.
Donc, Bitcoin. Donc, une fois là, 1024, c'est une adresse IP. Moi, je parle sur une adresse MAC multicast. Bitcoin, BPDU. L'humain, Bridge, Protocol, Data, Unite. Pour quelle raison? Afin de bloquer, d'accord, des ports contre les boucles et aussi qu'une, il est qu'internet par exemple, chez modification, une éventuelle modification. Créer Maya, un switch tombe en panne ou bien une liaison tombe en panne, quelque chose comme ça. D'accord? Donc, une modification de la topologie en général, soit switch, soit liaison, soit je ne sais pas, puisse, voilà, puisse donc être adapté aux boucles, ou bien adapté sans boucle. Quand je fais les étapes. Donc, on chauffe les étapes. Mais à Radin 12, on va dire que nous avons exactement dès que la trame BPDE. On va voir le contenu de la trame BPDE. Donc, soit sélectionner ou bien choisir le switch route. Le switch route, vous voyez ce qu'on a. Donc, le switch. Bon. Le kikon ando le plus petit identifiant, on a dit un identifiant, d'accord, en ce mot identifiant, ça marche au tout bas, nous dire puis transférer tous ces ports en des ports désignés. Ça marche. Et dans un air, il y a un moment désigné de port. Désigné de port. Donc, notre Ola, je ne sais pas si tu vois un air, غادي يختار هذا وها هما ديزينييتد بور ديزينييتد بور ها هو غادي نكتبوا لكم هنا غادي نكتبوا لكم سي كو هذا راه ديزينييتد بور سي كوم سا ولا غير 10 اوكي designated port ومن بعد غادي يشعلهم حنا غادي نشوفوا شنو غيوقع بالضبط حيت هذيك غتبقى هي ليطاب الاخرى داكوغ ريغاردي النقطه الثانيه سيليكسيوني لي بور روت داكوغ سيليكسيوني لي بور روت وهذوك لي بور روت كيكونوا سور شاك سيغمون سور شاك segment. Ou c'est quoi un segment? Je n'en vois segment. Segment, c'est une liaison entre deux switches. D'accord? Je me suis bien maillé. Hada, c'est un segment. Ça, c'est un segment. Designated port. Voilà, c'est un segment. D'accord. Voilà. Sur chaque segment, sur... Voilà, attention, les switches non en route. Ou les secteurs, le port
روت، شكون هو البور روت؟ شكون هو البور روت؟ لاحظوا معايا، البور روت هو البور كي كونكت لو سويتش، لو سويتش روت افيك كي كونكت لو سويتش روت افيك لو سويتش نو روت، هذا هو البور روت، هاو تسموه روت بور. غادي نجر هنايا ونشرحو، فوالا. دونك يتسمى روت بور، راه الامور واضحه. دونك نورمالمون لو بور روت اي لو بور لو ميور شومان فيغ لو سويتش روت، هو هذا السويتش روت، هو هذا البور روت، هو اللي كيكون دائما غادي من عند ان سويتش نو روت فيغ ان سويتش روت. داكوغ، لاحظوا معايا حتى هذا، حتى هذا. دابا واحد السؤال، علاش انت غادي نختاروا هادي ولا انت غنختاروا هاد لا ليزون ما ناخذوش هادي؟ في اينكا، في كالكا اكزاكتومون؟ انت نقدروا نختاروا هادي وما نختاروش هاد لا ليزون، نعطوها الروت الار بي، ما نعطوهاش هنا، نعطوها هنايا. انت اكزاكتومون اكزاكتومون على حساب الكوست، والكوست هنايا كيتبازا على التيب ديال الانترفاس، واش فاس ايترنيت ولا ايترنيت ولا جيجا ايترنيت ولا تان جيجا انسي سويت. اون فافا دوك لي كو الا كانوا متساويين، وفي لوكا الا كانوا متساويين، الا كان عندهم ميم كوست، اش غادي نديرو؟ الا كانوا سو سون دي ميم انترفاس دو ميم تيب باغ اكزومبل، كندوزو للنيميرو، كندوزو للنيميرو د الانترفاس. دونك سوا الكوست سينو غادي نمشيو للنيميرو، سي با سميه، كندوزو للنيميرو 103 104. دونك غادي نمشيو ل 3 وغادي نعطيوها ار بي. مزيان، باسون اوتر شوز. من بعد شوف، من بعد اشنو غادي يدير؟ غادي نقولو سيليكسيوني بون ان سول بور ديزيني داكو سور شاك سيغمون. وي دون شاك سيغمون، وهنايا البور ديزيني كيف ما كتشوفوا معايا، هو ديزينييتد بور، ديزينييتد بور انستيتيود، كيف ما هذا دائما كيكون غير واحد، عمرك ما غادي تلقى جوج، امبوسيبل تلقى دو. داكوغ، هذا ديزينييتد بور، كل ما كانت الفيتاس كبيره كل ما كان الكو صغير. دونك ديما صغير، الكو صغير، لادريس ماك صغيره، بريوريتي صغيره، صافي. دونك بقات لينا ليطاب الرابع، حيت دابا حنا درنا اول حاجه سيليكسيوني لو سويتش روت، بي سيليكسيوني لي بور روت، بي سيليكسيوني ان سول بور ديزيني، والنكست ستيب هي شنو هي؟ دونك هي ترونسفيري، ترونسفيري لي بور روت اي les ports désignés en état forwarding, d'accord, en état forwarding, et les autres ports, les humains, je parle sur des ports non désignés. Les ports non désignés en état blocking. Achna, il y a quelque chose qui est en état blocking. Ne transfère pas. Blocking. Ne transfère les données. Ne transfère. Mais il reste en écoute à des BPDU. كيستقبل وكيصيفط اونيكمون البي بي دي او. سا مارش جيسكا مانتونا، ما كيصيفطش لي دوني،
ما كيبقى ديما على بال مع ديك البي بي دي او. علاش؟ باش بار اكزومبل طاحت اون ليزون مشى ان سويتش وكالكو سوش كوم سا كندوزو كنشعلوه. حيت الا هضرتي على ما يسمى بالالتيرناتيف او ما شابه، ما كاينش غير الالتيرناتيف، حيت كاين بزاف ديال لي تيب سا مارش الشباب، ما كاينش غير الالتيرناتيف بوحده. واش عارفين هادشي ولا لا؟ ما كاينش سولمو الالتيرناتيف، كاينين دي زوطخ شوز احنا غادي نشوفوهم ان شاء الله. راه كاين روت بور، كاين ديزينييتد بور، كاين الالترنيت بور، كاين الباك اب بور، ان سيت سويت. عاد ندوزو للديسكاردينغ ليرنينغ فوروردينغ ان سيت سويت. شوفوا دابا البي بي دي او جو بارل سور لا ترام بي بي دي او. هادي غادي نقول لك بلوكينغ. جو بونس امور واضحه هنايا كالشباب. ايماج تخلع ايماج تخوى. ايماج دو اوكي ادوبتي اون بوكل. دونك نورمالمون غنشوفو دابا لو كونتوني دو لا ترام بي بي دي او. اذا لا بروميير دي شوز كاين عندنا flag. C'est la première des choses. قبل يا ربي غادي نقول بعدا سميتو البروتوكول اي دي. البروتوكول اي دي سي توجور لو اس اي بي حيت هو ستاندار. داكور من بعد il y a la version. Je parle sur le variant. Voilà les variantes. راه نهضرنا عليهم. Après la version نلقاو message ou bien le type de message. Type de message attendez, chacun qui a un type de message. Protocol ID version qui est 2. Je ne sais pas si c'est Karim. شنو هما؟ قول لنا الله يرحم والديك. تيب دو ميساج كاين لا بروميير دي شوز سي بي بي دي او وكاين تي سي اي وكاين اوتر شوز اللي هو تي سي ان. هلاو سي با ان ميساج كتهضر على لي تايمرز. هلاو التايم هذا كتهضر على التايمرز. دونك سي بي سي بي بي دي او اللي هي الكونفيغوريشن بي بي دي او. الكونفيغوريشن بي بي دي او تبين معايا. يعني هنايا الكالكول اي لي ميز اجور اس تي بي هذه الكونفيغوراسيون. تبعين معايا لي ميز اجور ما يمشي في الكالكول اس اي بي كيمشي فاسيلمون الكالكول اس اي بي. بالنسبه للتي سي اي اللي هي توبولوجي تشينج اكويتمنت هي الاخرى. اكويتمنت هي الاخرى. Equipment, هذه topology change notification هذو لي ميز اجور. وهنا الاكويتمنت نورمالمون باش كتهضر على ميساج ديال اسيكا. حتى لدابا مزيان. يعني سوا الكالكول اس سي بي صافي دير لا بروميير فوا soit des mises à jour, soit une liaison, soit un switch ou quelque chose comme ça. Ou on a un accueil de réception. Jusqu'à maintenant, c'est bon. Mais il y a le flag. Flag ou bien un drapeau. Il y a une description
du message. كتلقى واحد لا ديسكريبسيون دو فوتر ميساج. من بعد كتلقى الروت اي دي. الروت اي دي اشنو كاين فيه اكزاكتومون؟ فيه لادريس ماك بلس لا بريوريتي دي سويتش روت. حتى دابا مزيان. من بعد كاين الروت بات كوست. روت بات كوست هنايا لو كو دو شومان فيغ لو سويتش روت. لو كو دو شومان فيغ لو سويتش روت. دونك عندنا الانترنت تقدر تقولوا ليا عندنا الاف ان عندنا الجيجا وعندنا التان جيجا شحال الانترنت؟ 100 والفاس انترنت 19 والجيجا انترنت 4 والتان جيجا انترنت 2 ياك هادشي اللي كاين. جيجا انترنت 4 3 الا جمعتيها في الايدر تشانل ايدر تشانل جيجا بايت كاين 3. Moi je parle sur des interfaces physiques. J'ai un dab. Mais je crois qu'il y a un autre affichage. Je suis un petit dab. Je crois qu'il y a une configuration. Je crois qu'il y a Cisco. Parfait. Donc, maintenant, qu'il y a maintenant le bridge ID. بالنسبه للبريدج اي دي سي توجور لادريس ماك بلس البريوريتي دو بريدج سافي دير لو سويتش نون روت. من بعد غادي نلقاو البور اي دي. البور اي دي البور اي دي سي لو نيميرو دو l'interface vers le switch route. C'est bon jusqu'à maintenant. Regardez. Il est possible de les changer avec les coûts de la liaison. La vitesse du lien des mégas, le coût par défaut, c'est 100. Il est quand même la vitesse 100 mégas, le coût par défaut, c'est 19. La vitesse 1 giga, le coût par défaut, c'est 4. Mais il est 4 goulas 3, il est possible de configurer avec le coût entre 3 et 10. C'est la même chose pour 10 mégas. Il est possible de changer le coût entre 50 et 600. C'est la même chose pour la vitesse du lien. Les 100 mégas, il est possible de changer le coût et de mettre une valeur entre 10 et 60. 10 gigas, c'est 2. Entre 20 gigas et 20 tera, il y a des liaisons de 20 tera jusqu'à maintenant. Il y a des liaisons de 20 tera, c'est toujours le coût est égal à 1. C'est toujours le coût est égal à 1. C'est bon jusqu'à maintenant. Alors, rendez-vous d'abord, autre chose. اللي هما كاين ما يسمى بالميساج ايج. حيت عندنا الميساج ايج وعندنا اوسي الماكسيموم ايج وعندنا الهلاو تايم وعندنا اوسي الفورورد تايم. حنا غادي نشوفو كل واحد صافي. C'est bon. Normalement, max, le message age, c'est 20 secondes. Le max age, c'est 20 secondes. Le hello time, c'est 2 secondes. Le forward time, c'est 15 secondes. OK? Donc, là, je vais avec le message age, le message age, le message age, en général, le message age, c'est le maximum age.
هذا الماكسيموم ايج انت كنحتاجوه. دونك اونتر ريغاردي اونتر اونتر حيت كاينين عندنا لي زيتا ياك وكاينين عندنا شكون ابل لي رول كاينين عندنا لي بور كاينين عندنا لي زيتا ياك ولا لا في لي بور كاينين عندنا لي كاينين عندنا لي زيتا وشنو عاود ثاني وكاينين لي رول وكاينين لي رول فوالا دونك هنايا ملي كتهضر على الماكس ايج هذا كيكون اونتر البلوكينغ اي ليستنينغ انا غادي نشرحها لكم حيت دابا ملي كتكون تهضر نتايا على دوك لي زيتا ديال لي بور كيشعل بالاحمر كيدوز الليموني عاد كيدوز الاخضر دابا الا جربتيها في اي سويتش كتبرونشي ان بور ولا كتبرونشي شي كابل في بار اكزومبل في ان بور دو سويتش اشنو كيدير كيشعل بالليموني كيجلس واحد المده عاد كيدوز الاخضر تما كيتبدلوا دي زيتا كاينه واحد لي طال هي بلوكينغ المره الاولى باغ ديفو عاد من بعد كيدوز ليستنينغ عاد كيدوز ليرنينغ عاد كيدوز الفوروردينغ دونك هنايا اونتر البلوكينغ اي ليستنينغ هنايا الهلاو دونك نورمالمون اونفويي ابخي شاك دو سكوند كتكون نورمالمون اونتر لي دو اونتر دو اونتر listening et learning puis entre learning et forwarding ولهذا غادي تلقاو 20 وغتلقاو 15 فوا 2 فوي دونك اون توتال 20 سكوند وهذه كتكون اون توتال 30 سكوند ولهذا الشباب غادي تلقاو 50 سكوند في التوتال فاهمين حتى لدابا نو كويستشن صح بارفي حنا غادي نكملو بشويه بشويه باش كلشي يفهم نرد عليكم باش كلشي يفهم شنو كنديرو اكسترا مزيان غنشوفو دابا دوك لي زيتا ديال لي بور غنشوفو لي زيتا نتاع لي بور اي كومون سا سباس شحال كاينه من ايطا شحال ثلاثة تبارك الله اييه واخا ايطا دي بور دونك نورمالمون كاينين خمسة داكوغ كاينه اينيت وكاينه بلوكينغ وكاينه ليستنينغ وكاينه ليرنينغ وكاينه فوروردينغ اني تراد ايتا ديزيبلت فوالا دونك هادي كنسموها ايطا انيسيال دونك في البلوكينغ كتكون في كتجلس واحد 20 سكوند سافي دير ا ليكوت دي بي بي دي يو بالنسبه للستنين كتجلس 15 سكوند شنو كيدير اكزاكتومون سي بور لا ريسبسيون دي بي بي دي يو بلس On voit des BPDU. Yani, غير qui استقبل BPDU, ou qui عاود يجاوب. هنا 15 secondes. هنا 15 secondes, d'accord. Il y a learning, qui glisse fait 15 secondes exactement, sinon qui dirait بالضبط. Donc, il y a la réception plus l'envoi des BPDU. Vous voyez? Plus le remplissage de la table MAC. Remplissage de la table MAC. Quand vous êtes à la table MAC.
اذا غندوزو دابا الفوروردينغ داكشي علاش قلت لك مين جبتيهم باش نعرفوا شنو كاين واش كور نيت فري ولا دونك كان سكوند فوروردينغ الفوروردينغ سي بون حتى شي حاجه يعني ساهله هنايا كتولي لا ريسبسيون دي بي بي دي او لونفوا دي بي بي دي او رومبليساج دي de la table MAC ou que Z plus l'envoi et réception des données. Alors d'abord, on va dire là les rôles des ports. Marwan a fait un aslan bel livre officiel. Il y a des choses qui نشوفوا دابا لي رول دي بو بالنسبه للشباب لي رول ديال لي بو لي رول ديال لي بو كاين عندنا اول حاجه الروت داكوغ الروت كاين عندنا ديزينييتد اللي هو دي او اس جي داكور وشنو عاود ثاني ال تيرنيتيف ولا الترنيت اللي هو نورمالمون ال تي ان وكاين الباك اب داكور كاين الباك اب اوكي الباك اب هادو هما اللي كاينين نورمالمون ديزيبلد راه ما محسوبش يعني راه ديجا طافي يعني ما غيطلعش اصلا واش فهمتي دابا ديزيبلد ما محسوبش دونك نورمالمون ملي كتهضر على الرول ديال البور داكوغ الرول ديال البور الا كان عندنا الروت شنو كيعني دونك ابور دان سويتش non root qui présente le meilleur chemin vers le switch root. Ça marche jusqu'à maintenant. Voilà. Mais quand on parle là, normalement là, un port désigné. Ça veut dire quoi désigné? شنو كتعني ديزيني ام ويتين صافي دير كوا ديزيني بيان سور اون ايتا فورواردينغ بالنسبه لهذا كيكون اون ايتا فورواردينغ ميم شوز بور ديزينييتد داكوغ ها فوالا ديزينييتد سكون ابل بور ديزيني ايل بو انفويي لي بي بي دي او اي لي دون اي بيان سور كوليزيون دو دومين ما فهمتش J'ai pas compris. J'ai collision de domaine. Donc, il peut envoyer des BPDU et des données. Ou bien, un cadran goulou, ou on peut. Même chose pour route. Cadran safe pour le BPDU ou acheter des données. Même chose. Relatif. Je m'en état de connaître. الالترنيت والباك اب اش من ايتا تكون عنده اه اش من ايتا سي اون ايتا بلوكينغ يا شباب هاد لي دو سي اون ايتا بلوكينغ اون ايتا بلوكينغ فوالا مي البلوز انتريسون بور نو سي روت ديزينييتد اند الترنيت حيت هاد الباك اب ما تتكونش Jusqu'à maintenant, c'est bon. Parfait. Et dans Radim Shiu, on va dire la configuration. La configuration de SCP. Donc voilà. On a quelques switches. Voilà. Voilà. Donc SW1, alors SW2,
SW3, SW4 et SW5. C'est bon jusqu'à maintenant. Yalla. Alors, Naya, on va fixer des adresses IP, bien sûr. On va ajouter des adresses IP. Et aussi, on va créer, comment dirais-je, des VLAN. On va essayer de faire on crée des VLAN, ainsi de suite. D'accord? Donc, regardez. On va dire 1, 2, 1, 2, 3, 1, 2, 3, 1, 2, 1, 2. Fast Ethernet 01, Fast Ethernet. D'accord. On va dire int range F1 01-3. On va dire switch pour crank encapsulation d'auto-inculant switch port mode crank and exit. On va dire que c'est des VLAN 10, VLAN 20, VLAN 30 et exit int VLAN 1 now sh ip add 182.168.1.2. Attendez, je vais mettre le switch le post test. صاف دازت هذا السويتش الاول ندوزو للسويتش الثاني 3 ها هو باست مزيان القضية كادر باش يقعد بلا ميم ادريس اي بي هل انا خدام ميم ادريس اي بي نو تبدل 5 et 6 هيا بوان 1 بوان 2 بوان 3 نو اتونتو مكاينش بوان 1 يس دونك الي بوان 2 بوان 3 point 4 point 5 point 6
point 2, point 3, point 4, point 5, point 6. Ça marche. Donc, il faut créer les VLAN et on va commencer. Attendez. Donc, Gadin Haoulun ajouter quelques ordinateurs. Juste quelques ordinateurs, d'accord? Juste quelques ordinateurs. Hein? PC. On va par exemple un PC ici. Il y a un autre ordinateur ici. Un PC ici. Et un PC ici. On coule le PC sur un VLAN. Point 4, point 5, point 6. Regardez. Je n'ai rien. La config. Sinon, je suis par exemple 1004. Je t'ai 12. On va dire switch port mode access. On a un switch port access VLAN, par exemple, VLAN 10. وعندك من 13 حتى بار اكزومبل 20 غير في ال 20 وعندك سيدي بار اكزومبل من 21 حتى ال 24 غنديروها في الفيلان صافي الشباب وغادي نديرو الداود بالفي ار هادو سو سون دي كونفيغوراسيون بازيك اللي خاصكم ديروهم عاد ندوزو للاس تي بي كنترول سي ونبداو دونك بدينا كلشي من لو 4 وي من 4 سي بون باست باست Past. Past. شكون شي دار هادشي ولا كنديرها بوحدي باست الا بغيتي تفهموا الاس تي بي كوم الفو غوغاردي غادي نديرو باغ اكزومبل هذا في ال بون في السينك هذا في السينك هذا غادي نديروه باغ اكزومبل في الكنز وهذا غادي نديروه في الكنز فوالا ماشي ورا حتى حنا باكيت راس راه باش خدامين راه حيت انا عارف بزاف ما غاديش يخدم لي مجانس تروا انسيتوي من الافضل نخدمو باش كلشي يستافد Je sais, je noir. Donc voilà. Donc 5. 10 et 20. D'accord. Donc, il y a une VLAN 10. Voilà. VLAN 20. بون هذا هو الفيلان فيه دونك فوالا لاحظوا معايا غادي نديرو ان شاء الله لو غوتاج انتر فيلان سيغ الام ال اس هنايا بعدا نكونفيكرو لي زادريس اي بي دي زورديناتور بغينا نديرو تي بي بعقلو باش تفهمني ميتين وتسعين ميتين وستين عشرة فوالا نديرو ليه 10 10 وهذا 10 11
وهذا غادي ندير 20.1 دونك 10 فوالا. Donc pour faire le routage sur le MLS, c'est tout simplement int 10 IP. Voilà, je rawahed et le masque. On a oublié de mettre le VLAN 20. Et on va faire la même chose. On va obtenir le VLAN 30. Je n'ai pas les marges qui fait dire le routage inter-VLAN via MLS, c'est-à-dire mon SEBA. Donc 30. Exit et activer le routage. IP routing d'OWR. Voilà, donc le ping entre ces deux ordinateurs, ça passe. Le ping entre ces deux ordinateurs, ça passe. Le ping entre ces deux ordinateurs, ça passe. C'est, ça marche jusqu'à maintenant. Donc là, de Maya, configuration basique. On va aller voir les configs des 5 switches. Et fait, je vais aller dérouler à tout simplement, on va aller n'arrêter de la config, on va save, on va aller export, on va aller n'arrêter le fichier de le SWV1. Configuration basique. Antoine SW1. Si on cherche bien organisé, bien organisé ou bien wadah, etc. SW2. SW3. هل SW4 وهل SW5. لاحظ معايا دابا ملي كتمشي لا كونفيغوراسيون بازيك بغيتي تشوف شنو كاين في SW1. ها هو الهوست نيم, الروتاج اكتيفي, البي في اس تي بار ديفو اكتيفي. هنا كاين لا كونفيغوراسيون دي انترفاس سويتش بورت رانك اون كابسوليشن دوت وان كيلون ان سي دي سويت. ها هو الكونفيغوراسيون ديال لي فيلان اكسيتيرا, لي زادريس اي بي دي فيلان ان سي دي سويت. ها شتي بغيتي كذلك تشوف لوتر سويتش بار اكزومبل اس دبليو في 5. ها هو دونك الهوست نيم في سبان انتري بار ديفو ترانك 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 اكسس اكسس اكسس. Et voilà, c'est bon. Jusqu'à maintenant, c'est bon. La configuration basique, c'est bon. Donc, la topologie, allez voir la topologie en général. هذيك لا توبولوجي غادي نسوفغارديوها كونترول اس ونحطوها في لي فيشي. ها هو هاهي. يلا نبداو دابا ياك. اون كومونس صافي كلشي وجد التوبولوجي ديالو. سينو الا كان عندكم 7, الا كان عندكم par exemple le paquet traceur que l'aide de 7 années
Entcom version 7.3. Est-ce qu'il y a une version 7.3? Entcom. Donc, on a un safe télécom pour le groupe. يلا كل شهر سيف تفرسر يلا تشارجي وخدم معايا ماشي ايماج ماشي ايماج ترى سيف تلكنيشن زعما بس اللي ما تراساش ولا شي حاجه يقدر ياخذ ويخدم بها صافي وصلت ما احتاج شي مال الكونيكسيون ولا شي حاجه بحال هكا صافي سي بون راه وصلت ديجا راه وصلتكم ديجا دونك تيليشارجيوها الوغ اون كومونس لا كونفيغوراسيون دونك او نيفو دو لا كونفيغوراسيون اون فوا تيستي ال اس تي بي واحد البنت سميتها نزار جو بونس كانت سولتني لا ديرنيغ فوا قالت لك الاس تي بي واش كيكون اكتيفي بار ديفو ولا كان اكتيفي علاش غادي يكونوا لي بوكل حيت المره الاولى كانوا ديجا لي بوكل وباش نحيدوهم جبنا الاس تي بي ولكن الاس تي بي المشكل ديالو انه كيتبازا على لي زادريس ماك وقال ما كاينش معانا اليوم ماشي مشكل كيتبازا على لي زادريس ماك دونك اي لي بوسيبل حنا بغينا الاس دبليو في 1 هو اللي كاين هو اون طون كروت يقدر ما يكونش هو الروت باش نتيستيو كنديرو الشاو سبانين تري لاحظوا معايا لاحظوا معايا دونك هذا ماشي هو الروت شتيه باش عرفتوا ماشي هو الروت باش عرفتوا ماشي هو الروت دويو اذا هنا كاين بروبليم ماشي هو هذا الروت حنا بغينا الاس دبليو في ان يكون هو الروت ما خداش لينا الروت ماشي ما كايناش لا حيت كاينه لادريس ديال الروت ماشي هي لادريس ديال البريدج وفاش كيكونوا هاد لي زادريس ماك مختلفين كون متاكد انك راك ما كاينش في الروت وبلوس كو سا غادي تلقى الفيلان 001 بوحدو الفيلان 0010 بوحدو الفيلان 0020 بوحدو الفيلان 0030 بوحدو وفوايي شباب فوالا بلوس كو سا كاينه نقطه اخرى هي فاش يكونوا لي بور ديالو كاملين ماشي ديزيني سافي دير انت راك ما كاينش في الروت دونك الروت هنايا فين كاين بالضبط باش غادي نعرفو في نظركم باش غادي نعرف انا الروت فين كاين فاش غادي نعرفو بالضبط نعرفو بلادريس ماك لا لادريس ماك يقدر يكون عندك 50 سويتش كنعرفو بلا انترفاس دونك الاف ا 01 كديني اكزاكتومون لهذاك السويتش روت غنمشي الاف ا 01 الاف ا 01 كاينه هنا كاينه هنا بالضبط هاي غنمشي للسويتش اللي كاين هنايا وغادي نجرب شو سبانين 3 لاحظوا معايا غادي تلقى نشوفوا شنو واقع دونك سي لا ميم شوز دونك كتليي الاف ا 02 الاف ا 02 كديني السويتش روت انا غادي نقلب عليه الاف ا 02 غادا هنا غادي نمشي لهنايا وغادي ندير شو سبانين 3 ونقلب هنايا لاحظوا معايا دونك لاحظوا معايا دونك لقيت سويتش روت سويتش روت هما كاتب لي ديس بريدج از ذا روت ولاحظ معايا انت دابا شو السويتش ان كاين وشوفوا شكون هو السويتش روت اذا تبازا اكزاكتومون على لادريس ماك حيت لادريس ماك ديالو هي الصغيره حيت فيها 0002 ماشي اللي بحال لي زوطخ مثلا الا مشيتي للاس دبليو في ان غتلقى عنده 009 والاخر عنده 0002
vous voyez, chabab, et dans Hadawa, by default, Hadawa root. Ok. غادي نشوفو نديرو la configuration de STP par défaut. Donc voilà. شنو غادي نديرو بالضبط؟ غنبداو نتيستيو كل واحد. الا لاحظتوا معايا درنا هنايا show span in tree وعطانا des résultats bien sûr. Voilà. Mini radim chum album SW4. Copie. On radim goulbi anna. SW4 est un switch root. Est un switch root, d'accord, est un switch root vu que elle a la plus petite adresse MAC. Et donc, elle dit, aklouliya, par défaut, le STP qui est basé à l'adresse MAC pour choisir le switch root. C'est le débat mzien. Voilà. Radin chouvou débat. غادي نمشيو دابا لاحظ معايا وغنقول لك باغ اكزومبل انفلونسي ليليكسيون دو سويتش روت. إليا دو ميثود شباب, إليا دو ميثود داكوغ, إليا دو ميثود سوا. إذن هنايا من انفو كتهضر على انفلونسي ليليكسيون, ça veut dire la priorité. Mais quand je suis adoré à l'adresse MAC, c'est l'adresse MAC, je ne peux pas faire de loi. Et donc, je dors, je suis à la priorité. D'accord? On va dire, par exemple, maintenant, c'est le rôle de la priorité. Par défaut, elle est toujours à 39,786. C'est par défaut. D'accord? C'est par défaut. Alors, on va changer la priorité en deux méthodes. Méthode 1 et méthode 2. Mais la méthode 1, ma quête conche des mains efficaces. Alors, je vais dire shutdown le switch. Sera influent sur l'élection. Laisse-moi dire ça dedans. Donc, première chose, soit laisser l'iOS de choisir la meilleure priorité ou bien la meilleure valeur. Ou bien, est-ce que nous avons dit que si le switch, par exemple, ramène le SW1, confté, d'accord, là de maya là ma amour si on va t'aider la démarre et pas switch 4 ou route ou 4 ou démarrer dans ma qu'il est trop démarrer là de maya a dit qu'il a dit qu'il n'a pas de problème n'a pas de problème et le bébé de eux qu'elle me chie qu'elle a 2 secondes il y a une même test trop démarrer switch ma qu'il a la force le voile non vous voyez. Yani normalement, juste qu'il y a un boîte de BPDU sera envoyé après chaque 2 secondes ou bien a lieu. Donc, il faut que changer une taille de priorité, alors automatiquement, il recevra le switch libre. Donc, je ne sais pas si tu as dit ça. Alors, spanning tree, là, je vais dire, spanning tree, ou que dire VLAN. C'est le problème, les qui. Vous voyez, c'est le problème, les qui. Qu'il y a quelques problèmes, عندنا. كتلقى مثلا لي فيلان كيكتب لك سوا فيلان 1 سوا 2 جيسكو جو سي با سوا بلاس سوا 1 سوا اللي بغيتي نتايا. دونك انا مثلا عندي الفيلان 1 عندي الفيلان 10
un des VLAN 20 ou un des VLAN 30. D'accord? Il est nafré de Sidi, il a seulement le VLAN 1, le VLAN 1. Et il a les routes, il a primary. Il a la valeur qui a été. La nouvelle valeur ou la nouvelle priorité, il y a 33768 naqis 4096 fois 2. Donc 4096, c'est le pas d'incrément pour le STP. Il y a un pas d'incrément. Vous voyez qui est. Donc regardez. Do show spanning tree. لاحظ معايا الله يرحم والديك اش حولت عنده لا فالور 24577 ولاو كاتب لينا ديس بريدج از دو روت ولاو لي بور ديالو هاو باقي في ليرنينغ شتي ال او ار ان ولا ال ار ان من بعد ملي غتعاود تقلب غتلقاها اون ايتاب فوروردينغ فوالا اذا غناخذ هاد الريزولتا هادي وغنحطها لكم في لوفيسيي دونك روكاردي من بعد غتولي فوروردينغ اف دبليو دي حتى نشوفوا ديك الساعه نعاودو نقلبو. اذا هنايا اللي غادي نكتسبو سي كو لا نوفيل بريوريتي اي 32768 moins 4013 fois 2 égale normalement 24500 76, d'accord, plus 1. Voilà que l'engage 1 est le numéro du VLAN 1. Pas d'incrément. Je vais venir à dispute de changer la valeur, mais je vois n'importe quelle valeur. Et dans la date de l'algorithme, je vais dire par exemple VLAN 1, ou que dire priorité, ou que tu le juge, qui est le là. Ça marche pas. Hell allowed values are 0, 4096, 8192, 2288, 16384, 20480, etc. Il y a toujours, il faut ajouter, ou bien il faut incrémenter par 1 le palier, ça marche jusqu'à maintenant. Ça marche jusqu'à maintenant. Voilà, chabab. Eden. Sinon, on peut changer la priorité. Donc, on a atteint la méthode Lula. Haya. Donc, méthode 1. Mais, il y a des gens qui ont fait la priorité d'Yalo. Ou ce qui est le cas, par exemple, d'un switch route. Eden, on a une méthode 2. Méthode 2, je n'ai pas dit, fixer une priorité. Ou l'imdian hanaya, ou à, nous pouvons faire un autre secondaire. Maintenant, je vais faire le principal. Je peux changer switch 2 comme un switch secondaire. Qu'est-ce que je vais dire, Olia? Donc, regardez, c'est-à-dire, donc switch pour spanning tree VLAN. On a le VLAN 1 par exemple, on va dire route primary, route secondaire. Voilà, route secondaire. C'est le switch secondaire. La valeur de yellow do show spanning tree à tous les 28000. هيا وي 28000 بلاتي توا باقي في ال او اس ان بلاتي كوبي 3 الان 2 3 سامر هانتوما
هل بريمير سكوندار عندهم درنا بريماري ودرنا سكونداري هنا غير 4096 وغتعطيك 28672 بلس 1 توجور فيلان داكور الميثود الثانيه هي لا بلو افيكاس داكور هي لا ميثود لا بلو افيكاس اذا شنو غادي نديرو بالضبط غادي نمشيو لنوتخ سويتش D'accord, on peut changer la valeur. Donc, span entry, VLAN, and null VLAN 1, ou que dire priority 0. La valeur 0. Vous voyez? Vous voyez, chabab? Hada le primaire. Hada le primaire. La testine d'aba, soufou maïa. Ou la t'adou le priority 1. Et dans Hinaïa, hadi la meilleure solution. Voilà. Jusqu'à maintenant, c'est bon. Wadhal Omor. Bhit Nkhali Hadi. Nkhali Likum Hadi Artoulaj. Artoulaj. Bshi Balik Bhana Al-Valor Matbidlaj. Bqatna Wahad Petit Problème. بقى عندنا دابا ان بتي بروبليم عرفتوا شنو هو هو انك ملي غادي دير شو سبان انتري ملي غادي دير شو سبان انتري لا ماشي الانترفيلان انترفيلان دايز البروبليم بان هذا الروت اينيكمون بوغ الفيلان 1 ولكن الفيلان 10 باقي الروت ديالو هو 002 الفيلان 20 سي لا ميم شوز باقي الروت ديالو هو Vous voyez où est le switch libre. Donc, c'est quoi la solution? La solution qui est d'abord, il y a d'entrer les VLAN Camlin. Donc, dire par exemple 1, 10, 20 et 30. Vous pouvez tester. Vous pouvez voir que vous avez fait un switch de route pour tous les VLAN. Vous comprenez maintenant. Vous comprenez maintenant. Pour changer la priorité. Pour tous les VLAN de notre topologie, on fait ça. Jusqu'à maintenant, c'est bon? Alors, nous allons voir d'abord. Ctrl C, show span entry ولا كل شيء forwarding. بقى لينا غير واحد اللي هو 2 في listening. Attendez. هنا يبقى listening. هذا on doit faire la même chose شباب. Dix, vingt, trente, priorité, voilà, c'est tout. À la secondaire. Là, mais n'est-ce pas de la priorité, ça va, on a choisi un zéro. Il y a un switch qui fait ma can, dis-moi la priorité, il y a le droit de contenir notre latine alpha. و768 دونك عمره ما غادي يكون غاسي صافي دابا
Voilà. واش مفاهمين؟ حيت سويتش انت مني غادي تاجوتي شحال تكون البريوريتي ديالو؟ شحال تكون البريوريتي ديالو بار ديفو؟ اثنين وثلاثين الف وسبعمائة وثمانية وستين. إذن كيفاش غادي ياخذ راسين وهذا عنده زيرو في البريوريتي؟ زدت سويتش في لا توبولوجي كان عنده الماك صغيرة غياخد لك الروت. لا دابا واخا تزيدو كيبقى هذا هو الغاسي. ما فهمتش اش بغيتي تقول، ما فهمتش اش ما عرفتش اش باغي دير تاعي. وعلاش غتفتشي لي انت زيرو وانت بغيتي هذا هو الراسي؟ ما عنديش مشكل انا، الا كان عندك مشكل تم انا العشرة كي بينجي مع العشرين سان بروبليم، ها هو سكسيسفول، ما عنديش حتى شي بروبليم. ها هو هنا عشرة وهنا عشرين وكي بينجي ميم شوز، هنايا العشرين مع العشرة كي بينجي. ما درتش روتر، عندي شي روتر انا، انا خدام بالسويتش ام ال اس، الام ال اس راه كيدير لوغوتاج انترفيلا. غنبقاو غادي نرجعو لشي حوايج واقيلا اللور بلاتي. استاذ البينغ هاد البي سي هذا عنده 20 10 وهاد البي سي هذا عنده 10 10 وكنقدر نبينغي بيناتهم مزيانه. دابا راه عندنا سويتش نيفو 3 هنا، وهذاك السويتش نيفو 3 راه كيدير لوغوتاج انترفيلا. دونك الشباب غادي نرجعوا نشوفوا شي حويجات اخرين، نمشيو مثلا لهاد لو سويتش هذا بعد الشروحات. دونك فوالا شو سبانين تري كيف ما كتشوفوا معايا، يعني كيطلع عندك كاين عندنا الغول وكاين عندنا ستيت وكاين عندنا الكوست. هو الغول ستيت اند الكوست والبريوريتي نومبر والتيب بير تو بير، هادشي في السويتش اللي هو اس دبليو في 1. الا مشينا باغ اكزومبل اس دبليو في 4 لاحظوا معايا، وغادي نديرو باغ اكزومبل شو سبانين تري كوم فو فوي، عندنا ديزينييتد فوروردينغ وعندنا الروت فوروردينغ اكسيتيرا. ها هما شتي. دونك هادشي نورمالمون سي او نيفو دو فيلان 1. في الفيلان 10 ها هما، في الفيلان باغ اكزومبل 20 ريغاردي الي لا اكسيتيرا. هل 1 هاد 2 هل 1 هاد 2. دونك ال 1 عندنا ديما فيها الروت، 2 سي ديزينيي فوالا هاد الان هاد دو. الى مشينا لوطخ سويتش اللي هو اس دبليو في 5 غادي نلقاو لي بور بلوكي. دونك انيبل شو سبانين تري وغادي نلقاو دي بور بلوكي، يعني كاين الغول الترناتيف ستيتيوس از بلوكيد. ها هما ميم شوز هنايا، ديما كاين شي واحد راه بلوكي والاخرين راهم خدامين، حيت هذاك الاف ا 05 راه فيه ان اورديناتور دونك ديزينييتد فوروردينغ. فوالا سا مارش جوسكا مانتو. غنمشيو وغادي نديرو كيلكو اكسبليكاسيون. باش نفهمو شنو واقع بالضبط، دابا اول حاجه كاينه هما لي غول، هما لي غول. بالنسبه لي غول كنلقاو اما روت اما ديزينييتد، ياك اما ديزينييتد اما الترنيت. هادو هما اللي لقينا حنا دابا، يعني الا لاحظت معايا هادشي اللي لقينا ياك ولا لا؟ اما ال تي ان بلوكي هادشي اللي كاين. جيد،
كاينين دي زوتر هادو هما لي بلي اتيليزي. من بعد كاينين عندنا لي زيتا. دونك الشباب بوغ لي زيتا كاينه فوروردينغ، ولكن لاحظ معايا شنو غادي دير بالضبط. مثلا لاحظ معايا غنمشي مثلا نحيد هاد البيسي هذا بلاتي اللي نمشي ندير بحال هكايا. Regardez, je vais vous montrer les ports par exemple. Qui est exactement fait 10. C'est bon. Supprimer. Un tome. On va dire out. Rejet 5. Le PC. Rekzoum aïech non réouka. انتما فين هو 5؟ ها هو ال اس ان شتي، ها هو ال اخ ان شتو، مازال ال ار ان. شفتوا معايا شنو كيطلع؟ مازال ال ار ان. باش نوريكم انا دوك لي دوك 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 دابا عاد فوروردينغ. مفاهمين دابا؟ اذا هذا سي دي او اس ان او بيان دي اس دي او اس جي، وهذا سي ا ال تي ان. ما كان والو، ما كاين حتى حاجه قبل ليرنينغ، حيت كان مبلوكي مبلوكي، ما غيطلع لك حتى شي حاجه. صافي المدير في البلوكاج ما غيطلع لك والو، كيبدا من هنا، حيت مني غتبدا الريسبسيون ديال بي بي دي او. اما المره الاولى ما غيطلع لك حتى شي حاجه. فوالا، دونك كاينه فوروردينغ اللي هي اف دبليو في دي. وشنو كاين عاوتاني؟ وكاينه بلوكينغ. بلوكينغ شي اكزومبل بالك. وكاينه ال اس، دونك ليستنينغ اللي هي ال اس ان، وكاينه ليرنينغ اللي هي ال ار ان. كتعاود اوتوماتيكمون، سي ليليكسيون غتعاود اوتوماتيكمون، حيت كتعاود هي ابخي شاك دو سكوند. هادشي راه قلناه، ما عرفتش واش كنتي حاضر معنا من الاول ولا لا. دونك لاحظوا معايا، اذا كاين عندنا اول حاجه لانتيرفاس، كاين عندنا لو رول، كاين عندنا ها هو لو رول اللي هو رول، وكاين عندنا لي زيتا اللي هو اس تي اس صامخش. عاد من بعد كاين عندنا الكوست لو كو، وهذوك لي كو ديجا هضرت عليهم يا شباب، وريتكم لي كو فين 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 فين. انا غادي ناخذهم ها صافي. حتى لدابا مفاهمين ياك؟ استاذ ما شكون اللي كتب ليا ديسكاردينغ؟ سي حمزه، تقدر تقول ليا سي كوا لا ديفيرونس ما بين ديسكاردينغ وما بين لي زوطخو ايطا؟ انا نقول لك انت الشيف.
هنا قلنا انه كاين عندنا واحد دي ياك وكاين عندنا واحد دبليو اكزاكتومون هي الديفيرونس ما بين الان دي وما بين الان دبليو. دابا شوف استاذ بالنسبه منك يكون عندك واحد دي اللي هو في الاصل بي في اس تي وللاس تي بي كيكون فيه البلوكينغ ليستنينغ ليرنينغ الفوروردينغ فاهمين حتى لدابا. مني كدوز استاذي مني كدوز اكزاكتومون سميتو الرابيد اس تي بي كيولي عندك ديسكاردينغ ليرنينغ فوروردينغ سي سا لا ديفيرونس بيناتهم. حنا ما بغيناش نسبقوا الاحداث قلنا خلو تنوصلوا ليهم منين نوصل ديك الساعه بار اكزومبل غادي نوصل انا الار اس تي بي ونشرح كل حاجه ونعرفوا الفرق بينات بيناتهم اكسترا فين كاين في لي زيتاف في الكونفيغ في كل شيء في كل شيء في كل شيء حتى لدابا مزيان. ايها الشباب بارفي دونك هضرنا على الكوست دونك عندنا 20 جيجا حتى جيجا اوكتي جوسكو 20 تيرا اوكتي ايتيغال شنو اللي باقي باقي لا بريوريتي هذيك البريوريتي راسو ديالاش سي بريوريتي دو بور Donc par défaut, 128. On peut la changer si on respecte le pas d'incrément. Je n'en veux pas d'incrément. Ou 16. Vient d'abord. Je te le débat, je viens d'abord. كان بيطي معاك وانت تدبر راسك حيت كتكون واحد البريوريتي وقدامها النومبر افيك نيميرو دو لانترفاس الى جاب الله لقينا لي زانترفاس عندهم ميم كو وعندهم ميم بريوريتي كندوزو للنومبر شوفوا الاس تي بي شحال من حاجه كيفيريفي هذا جيستومون باش يعرف سي كوا الميور شومان داكوغ سي كوا الميور شومان ما عرفتي انا بريورتي كتهضر عليها حمزه دونك ما باش يعرف هويا سي كوا لو ميور شومان فيغ لو سويتش روت دونك ايماجيني باغ اكزومبل عندك هاد لانترفاس فاس اترنت اي سيت انترفاس فيها باغ اكزومبل جيجا دونك غادي يختار هادي واش هادي في نظركم هي الميور شومان فيغ لو سويتش روت دابا تخيل معايا عندي هنا فاست انترنت فاست انترنت هنا فاست انترنت فاست انترنت وهنا جيجا انترنت باغ اكزومبل واش هاد الطريق هي الميور شومان بيان سيغ نو مزيان دونك هنا شنو كيدير هو الاس تي باش كيقلب باش كيعرف الميور شومان اول حاجه كيفيريفي الكو الى لقى الكو متساوي بحال في لو سويتش كامل او ما شابه كي فيريفي البريوريتي حنا راه دوز انترفاس بحال كي فيريفي البريوريتي الى لقى البريوريتي كلهم فحال فحال كيدوز للنيميرو مفاهمين حتى لدابا اذا هنايا الاس تي بي كيخدم بثلاثه ديال لي فاكتور بوغ شوازيغ كي اي لو بور روت سوا لو كو سينو البريوريتي سينو نيميرو د لانترفاس D'accord, Hachem. Plus que ça, il est possible de changer le coût. Un cadron changer le coût. Un cadron changer le coût. D'ati.
ما عرفتش واش هاد البوسيبيتي كاينه. كاين في باكيت تراسر ولا لا؟ مثلا غنمشيو لهادي وغادي نديرو فيها سبانين تري. هاهو كوست. مفاهمين الشباب؟ فاهمين حتى دابا انتم؟ بدلكم عرسك. كاين شي سؤال؟ وحتى البريوريتي on peut changer la priorité du port avec la commande suivante. C'est la même chose qu'un dire span entry, donc port لا مقلمة كيناش التي نشوف. نجرب فيلان 1. خصك تدخل الفيلان بور بريوريتي وكتمشي دير لا فالور با دانكريمون ديال 16. داكور خصك تدخل الفيلان. ولكن غيالمون الشباب لاحظوا معايا غيالمون il y a deux types de configuration. Il y a quand tu es en mode access, tu dois taper span entry pour priorité et la priorité. En mode trunk, span entry VLAN, VLAN ID, et que dire pour priorité. On va changer par exemple les VLAN Camly. 10, 20, 30. اللي بغيتي هضرنا عليه ما استاذ البلوكينغ 20 سكوند. البلوكينغ 20 سكوند توتال 50 سكوند. توتال 50 سكوند. ورا هادشي علاش غيجي الار اس تي بي وغيجيو الار بي في اس راه سي بوكو. عرفنا بوكو اش غادي يدير 30 زائد 15 زائد 15 ماشي غير بوكو راه 50 سكوند بزاف حتى لدابا مزيان. فوالا غنشوفو دابا لا كونفيرجونس STP et PVST. A tout chan. La convergence demande 50 secondes. Yani lente. احنا خدامين في الاس تي بي والاخر كيهضر لك على الازا ما فهمتش. انت دي بور غادي تلقاهم في الاول هضرنا عليهم مزيان. ها
هل زيت شروحي دونك لونت. إذن هذا بحد ذاته مشكل ياك. غادي نقول لك باغ اكزومبل سا فا كوزي ان بروبليم دو لاتونس ياك. إذن هنا فين غيجي الدور ديالاش ديال ار اس تي بي اي ار بي في اس تي. سامارش الار اس تي بي الار بي في اس تي غاديين معايا في الخط اكزاكتومون فوالا. دونك هنايا كتهضر على الرابيد اس تي بي اي الرابيد بي في اس تي. ما مازال ما ظهرش حلو دابا داك الكونفيرجونس. واش فهمتي ولا لا؟ كيتبدلوا بزاف ديال الحويجات كيتبدلوا كيفاش غادي نقول لك لي زيطا كيتبدلوا شحال من حاجه. Convergence, il y a quoi de tout. Donc, rapide STP, c'est pour accélérer la convergence. Voilà. Qui est le maintenant seulement, la première, qui est le maintenant seulement, trois états au lieu de cinq. عطوشنا هما هاد لي هاد لي هاد لي هاد لي سميتو هاد لي هاد لي زيطا اللي كاينين. ديسكاردينغ واخا واحد اللقطة والبي بي دي او اي انفويي ou bien est échangé après chaque 2 secondes. Il y en a qu'on a une surcharge, vous là elle a un peu de surcharge. Donc là, pour accélérer la convergence, autre chose, le BPDU échanger après chaque chal six secondes. Ma quatre pages de secondes ou inama et vous lista d'yel les secondes. Voilà qui est le n'a seulement 3 d'yel les états l'IA. Discarding, puis learning, puis forwarding. Donc, il prend des mêmes fonctions, juste ici. Donc, katouli, au lieu de init. اللي كنسموها ديجا ديزيبلد يعني بحال البور اكتيفي ديزاكتيفي. دونك ديزيبلد بلوكينغ اي ليسنينغ. احسبوا لي شحال ديال الوقت ولا شحال ديال الوقت ولا شحال الله يرضي عليكم الطون دو كونفيرجونس شحال ولا؟ إذا مشات شوف مشات 20 سكوند
D'accord? On chatte 15 secondes ou là directement discarding vers learning, vers forwarding. Yannick, qui voulait dire que la convergence entre, entre 15 et 20, entre 15 et 20, entre 15 et 20, à la حساب les ports ainsi de suite. Et dès que discarding, on n'a pas le temps fixe. D'accord? Et que tu peux être Hadi 0 à 6 secondes. Ou Hadi que tu comptes 15 secondes. فاهمين حتى لدابا بان لكم الفرق بارفي غنشوفو هادي جوست بتيت انتروداكسيون نديرها الخمسه شباب دونك اون فوا فوار مانتونون de configuration. Voilà. La configuration. Donc, pour faire la configuration, que spanning tree, mode rapide. Voilà. What? هدفي مود رابيد بي في اس تي زويونه هنا اكزاكتومون انا عواريت سبانين تري مود رابيد بي في اس تي دو دو ار والله ما بانت لي ديك تيري اف كنقول من ال اس دبليو في ان فوالا il faut faire ça sur tous les switch قد دور عليهم كاملين ودير هادشي دونك سبانين تري مود رابيد بي في اس تي دو دبليو في ار دونك 4 لا يطلعوا لك دي زيرو ديال الميكس ماتش وبزاف ديال الحوايج سيت كونفيغوري مكان لي نفس الكونفيغوراسيون نشوفوا دابا دو شو spanning tree regardez spanning tree enabled protocol is RSTP مي هنا ما كتشونج حتى شي حاجه ني لا بريوريتي ني ريان فوايي ني ريان لاحظوا معايا اش غادي ندير غادي ندير بحال المره الاولى Et on va voir ce qu'on a. Donc, on supprime la liaison. Comme ça. Deux choses pas.
ونعاودو نرجعوه. سو لو بور 5 البي ال كا فوروردينغ داز ديريكتومون. شتي ما كيخليكش اصلا انت تشوف شنو كاين. داز سور بلاس ما تعطلش. Vous voyez, trop rapide par rapport à l'STP. L'STP est trop rapide. Ça marche jusqu'à maintenant. Est-ce que ça marche? Parfait. On va dire aussi l'affichage. Juste pour avoir des informations. مور بالوغ الشباب غادي نحبسوا هنايا.